و یا دوزی میکنن ما بگیم که 99% یگان آدم به خطر نیست، یگان پرزیدنت، یگان سی او، یگان شرکت، یگان دولت به خطر نیست. آدمانی یک کنجی خالی هم هست که هکرها میتونن هکر کردن. در اینجا انداز با گپ است، تو صاحبکاری رسمی بودنت گپ است، دیگران میان که پگوت رو میبرن محکم میکنن برای کار کردن. فهمو نگاه کن امیری، نگاه کن امیری. یک سوال، همین تو میدونی همین سیگار کشیدن، خب عرق نوشیدن، خب قمار بازی کردن، خب پورن تماشا کردن، اینها لذت دارن، کیفیت دارن برای مدت خیلی هم کوتاه. خیلی هم آسان است پیوست شدن، خیلی هم آسان است سیگار کشیدن، خیلی هم آسان است نوارهای فحش تماشا کردن، خیلی آسان است. همین دو سونه همیشه که تماشا میکنی. اما چیزای آسان تو را به راه دور نمیبرد. پشت الکترونیک نوشتن حتما یاد گیرن بچه‌ها. بسیار کم میگن که ما جای کار آیتی نگیرتم، در حالی که پشت الکترونیک نوشتن نمیتونن. چه تو را جای کار نگیرن. آخه دوستی اگر یک کس ببینی که وای سیگار میکشد، با میروی سیگار میفروشی با وای. نفهمیدم سوال. یک کس رو بینی که سیگار میکشد، باز میروی با وای سیگار میفروشی. فقط اگر تلگرام گپ بزنه که دیگر ما در تاجیکستان کار نمیکنیم و در روسیه کار نمیکنیم، همه تجارتای تو از بین میرود. چه که یوتیوب در روسیه ادورتایزمنت تبلیغات از بین برد، بسیار از بلاگران بس کردن کار کنی را. یعنی این است مشکلی دوستی عزیز. مشکلی همین است که ما برای راه آسان شده آینده دراز فکر نمیکنیم. مثلا وقتی ما در سامانه امیری میروم، مینویسم که ریزا گیوف رقم تلفن ما، پوسته الکترونی ما، امور داده های ما در دیتابیس تو میرود، در بعضی معلومات تو چیکار میکنی با معلومات ما باید دانو. امیری با معلومات ما چیکار میکند؟ آیا وارد میبرد در درک میفروشد؟ آیا میبرد با دیگر مقامات ها میتیاد؟ رقم شناسنامه مرا با کی میتی تو؟ ما چه تو را باور کنم؟ انا همون قانون ها میشود که ما تو را باور میکنم. با زمان روسیه تماشا نمیکنم، ما روی راست میگم در روش. امیری نواره روسیه تماشا نمیکنم. Я понимаю по-русски, я не хочу говорить по-русски. Спасибо большое. سپاس فراوان دوستی مهربان. تشکر زیاد امیری. ما سپاس، ما در حقیقت شادم، فخر میکنم، افتخار میکنم که دوستی ما از اون طرف اقیانوس، از اون طرف پتربورگ با مثل ما فکرانی دارد، با مثل ما میخواهد که یک نوار ایجاد کند برای هموطنان، برای تاجیکان، برای تاجیکان و نسل نو است. سپاس فراوان دوستی عزیز. اکا نمیدونم شما اخیرا در تاجیکستان کی بودین و من شخصا یک سال پیش بودم در تاجیکستان. بله. و اول اینترنت های هم در مثال خوب یعنی میگیرد bez limit. بله. امی سوشال اینسیتی مثال. بله. سوشال نتورک همیو bez limit میگن، یعنی امی داخل میشه یوتیوب، تلگرام و اینستاگرام همیو. بله. و ما مثال در یوتیوب یا اینکه در مثال تلگرام ویدیو مون پارتایم و اونمو به فکر اون که ما اینترنت هم راست خود میشه و یا نمیشه و میرن تماشا میکنن برای که bez limit با یعنی bez limit تماشا میکنن. اما در سایت های تاجیکی اکا متاسفانه و یا باید نگاه کنن که ما چند صد مگابایت مونده و اینترنت در تاجیکستان مثال کم تر قیمت ایران همه یعنی میگن که اینترنت در تاجیکستان کم تر قیمت برای همین مثال شخصا نمیتونن مثال میکسری بدون تماشا کنن. اما مثال ویدیو هاستینگ های تاجیکی مثال هستن که اگر ایجو مثال آدم دمش اینترنت گرفته باشه، ایجو چون به پول هم همیو. اما آدمو کمان که در خونهشون اینترنت داشته باشن مثال بسیاری ای تلفن تماشا میکنن و ما خواستیم که برای آدما کولای باشه. فهمو آیا همین کولای برای کولای بودن مثال نه تنها تو امیری، شرکت های بزرگی که میلیون درآمد دارن در کشور، بزرگان همشون تجارتشون با طریق واتساپ و تلگرام و اینستاگرام و همینا میگذرونن. اما تو فکر نمیکنی که این امنیتی به خطری همون مشتریان رو حمایت نمیکنه؟ برای مثال تلگرام این مکانی بد است. برای آدمان بد. یعنی کشاده اساس. آدمای مینویسن با ما وقتی که همین مثال شما تلگرام داشته در میگن وبنامه، منم گفتم وبنامه میسازم و منم وبنامه خود رو ساختم، ولی آدمان بد با نام نقطه و ورگول از نام خودش شرم میدارد تا که نام خودش رو نویسد، نقطه ورگول نام میگذارد. ما رقم تلفن وای نمیدونم، ما یوزر نیم وای ماتو نمیدونم، ولی از روی هجومای کیبری، از روی سایبر سکیوریتی، از روی کیبر امنیت او آدم غیر امکان است یافتن کاملا. خودش با مثل انونیمس گم کرده است، بجا کرده است. و چگونه با این گونه آدما تجارت میسازی؟ چگونه باوری حاصل میکنی؟ چگونه با آنها یعنی میتونی که یک شرکت در اونجا بری گذاری و کسبیت رو نشون میدید؟ برای مثال ما با یک از شرکت ها صحبت کردیم ولی نامش نمیگیرم. ما باید صحبت کنیم در همون تا که ایتی آموز با اونها پیوست کنیم
و آنها با من با بات جواب داد که یک کس دیگر اومد وارد شد، یک بات گفت که پیامتون نویسید با زبان روسی هم خطاب بود. بعد متخصص اومد، متخصص با زبان ترکی صحبت میکند ولی رسما متخصص همون بانک است. ولی وقتی که من خواهم که پیام خود رو عوض کنم و میگه که تو اجازه عوض کردن پیام خود رو نداری، اول متخصص اجازه دارد پیام خود رو عوض کند. اما نه را که من همچون مشتری نمیدونم کی است در پشت وای، نام وای نیست، نسب وای نیست در پشت، اما مشتری نمیدونم که با کی صحبت دارم. شاید که یک هکر باشد، یک آدم بد باشد، معلومات مرا گیرد و از بانک صورت حساب من مبلغ مرا دزدی کند. مثال چرا که برای همون یعنی چی گفته شفافیت یا که منفیت مردم شده ما ماس میریم به همین شبکه‌های اجتماعی، چرا رسمی نمیریم، چرا که پست الکترونیک روانه میکنیم از سرور ما به سرور و یا داده ها باشد؟ آیا فکر نمیکنی که این ایده خوب نیست؟ چی فکر داری وابسته به همین سوال؟ خب ما حقیقتا گیریم اگر اصلا ما در فکری وبنامه خود را که سامانه خود را ساختن هستیم البته. بله. و شخصا من الکی ساختم، اما من حال و سامانه خود را یعنی در هاستینگ نموندم. برای چی؟ برای که من فکر میکنم اولی آدم ها نیاز ندارن به هیچ چیز و یعنی ما چقدر نقشه داریم، ما اول باید یک مقدار اودیتوریا جمع کرده بینیم که حقیقتا هم کاری که ما کرده استودایم با آدمان معقول هست یا اینکه نیست. برای که اوکی دوستی اگر یک کس بینی که وای سیگار میکشد با میروی سیگار میفروشی با وای؟ نفهمیدم سوال. یک کس رو بینی که سیگار میکشد باز میروی با وای سیگار میفروشی؟ نه. آن همین تلگرام یک کسی دیست که دزدی دارد، غارت از جای بد است، به نام به نشانن، چه خیلی تو باوای رو باور میکنی با همون مشتریای نمیدونم خدمتگزاران خود رو باور میبری؟ چرا که رسمی نباشه؟ چرا امیری نقطه تیجه نباشد، امیری نقطه کام نباشد؟ در اونجا رویم قانون ها باشد، قانون ما را حمایت کنید، در اونجا رسما آدم ها کار داشته باشن، شرکت رسمی باشد، انداز سپارت. خب چرا این گونه باید نکنیم؟ چرا که امور در پشت تلگرام رویم، دارک وب رویم، تور رویم؟ چرا با فکری تو؟ خب ما اینجا در با آدم ها رو ما لیچنی اینفارماسیا یگانشون کار نداریم، ما فقط اکریتی کانال کردیم، کانال نه من نمیگم که ما درباره همون کانال شما نمیگم امیری، من میخوام که چرا تو سامانه خود رسما لانچ نمیکنی، رسما در شبکه‌هاش چرا که ماست تو وابسته هستی با تلگرام؟ فقط اگر تلگرام گپ بزنه که دیگر ما در تاجیکستان کار نمیکنیم و در روسیه کار نمیکنیم، همه تجارتای تو از بین میرود. چه که یوتیوب در روسیه ادورتایزمنت تبلیغات از بین برد، بسیار از بلاگران بس کردن کار کنی را. تو چرا که نمیخوای که مثلا چرا که ما باید وابسته باشیم با گوگل، با فیسبوک، با تلگرام؟ چرا که ما از خودمون نباشد، خودی نباشد؟ خب نیو که نکاز اگر من یک بار سایت خود ما بکشم بگم آدما را که سایت ما بدریم ببینن، بله. ای با آخر میا با رزولتات پاتری اودیتوری میشه، یعنی آدمان دلگیر میشوند ای همون کار کردن برای که مثال کاری دلگیر کننده است حقیقتا، برای که مثال ایمن خلقی که در تاجیکستان هست در 100 مگابایت هم برای اورا قدر داره. فهمو نگاه کن امیری، نگاه کن امیری، یک سوال، همین تو میدونی همین سیگار کشیدن، خب عرق نوشیدن، خب قمار بازی کردن، خب پورن تماشا کردن، اینها لذت دارن، کیفیت دارن برای مدت خیلی هم کوتاه. خیلی هم آسان است پیوست شدن، خیلی هم آسان است سیگار کشیدن، خیلی هم آسان است نوارهای فحش تماشا کردن، خیلی آسان است. همین دو سونه همیشه که تماشا میکنی، اما چیزای آسان تو را به راه دور نمیبرد، تو را کسبیت نشون میده. همین شرکت‌های بزرگ فیسبوک، هر یک شرکتی ما کار کردم کو یگان تا آنها تلگرام استفاده نمیبرن، کسی از اونها واتساپ استفاده نمیبرد. همین تلگرام و واتساپ محض ما وابسته شده ایم. حتی همین یک روز مرا یک بچه نوشت که اکای ریزو ما چخل یک $20,000 ما در تلگرام با هم دیگر کار میکنیم، $20,000 میگذرونیم و بعد در جمعه پتیچکا میمونیم که ما در تلگرام. ولی من نخواست همون نخواست نیم، شاید که وای نخواست کرده باشد ولی در اصل نمیدونم که وای نخواست کرده اونه که پیام نابود کرده است، هم از ما هم از وای. مثال delete for me and for everyone. و وقتی که این کار که کردی طریق اتوماتیک غیر امکان است برقرار کردن وای پیام، غیر امکان است. و منو را که آدمانی بعد در حال میتوانند که وای پیام نابود کنن. ولی زیبایی پشت همین است که پشت الکترونیک تو امروز تو وقتی پیام روان کردی کو بعد دیگه رو وای در سرور تو میموند، در سرور شرکت تو میموند، در سرور وایام یک روز تو بو بار میگدی و کپ کرده، یعنی یک نشون میدی با مردم که چی کار کردن در کار. فهمیدی؟ یعنی این است مشکلی دوستی عزیز. مشکلی همین است که ما برای راه آسان شده آینده دراز فکر نمیکنیم.
در همه سوها. тогда хаёз якан ёкин акай Ризо. بله. мисол шумо чӣ кадом роҳа пешниҳод мекунед барои чӣ роҳа шумо пешниҳод мекунед барои аудитория ҷамъ кардан? Яъне мо медонем ки бисёри халқи мо мисол Telegram истифода мебаранд ва Instagram истифода мебаранд мисол. ва мода осонай дар ҳамаи соцсетиҳо аудиториямона ҷамъ кардан осонай мода. дар инҷа таблиғот ки танҳо таблиғот ҳамун наворе ки ту мекунӣ дар 15 сонияга 20 сонияга зебо ҳастанд дар Instagram. Ба писанд буд дар соли 2023. Умедворам ки то анҷом метӣ. Ман то Instagram нестум, бачаҳо Instagram мара фоллоу мебаранд. Ҳамун зебост. Мақсади мо одамора аз Telegram و YouTube از Telegram و از Facebook از Instagram آوردن به سامانه خودمون است. میکنی amiri.com خب میخری دومین نقطه amiri.com مثلا rizogif.com است. من مقاله خود رو هرگز در تلگرام نمیمونم، هرگز در یوتیوب نمیمونم. دگاجو مقاله های من تو تمام میرای از سامانه من میخونی. من یوتیوب از سبب استفاده میبرم چون که یوتیوب با ما بسیار امکانات رو میده و شرکت ابرقدرت است و حمایت میکنه حقوق مرا. خب من با باور میتونم کرده، ولی در آینده نیست حاضر همین نوارهای ریزوگیفا ما هاست زیاد ایتیوموز ما هاست میکنیم در آمازون AWS چون که ما با شرطنامه میبندیم و ابرقدرت ترین سرورها دارن در سیاره. مثال از ویرو استفاده بودن میتونیم مثال نواره خود اونجا گذاشتن تنها امبدد میکنیم لینک میگذاریم. کسی بربرداری نمیکند، کسی غارت نمیکند. اگر هم کرد ما با طریق قانونهای شرکت خودمون میتونیم که با مقامات‌های بین‌المللی یا که میگن که مقامات‌های داخلی مراجعت کنیم و یا با هجوم‌های کیبری با همین دانشجوی کیبری آدمی که غارت کرد نواری مورا میکوبن میوبن و محبس میکنن. این زمان تو یگان کردن نمیتونی. در یوتیوب گذار نوارات دزدی کردن یگان کردن نمیتونی. در تلگرام گذار نوارات غارت کردن یگان جو مراجعت کن میگن که شاید توی را از دیگر جا آورده باشه. یعنی دشوار است ولی در سامانه وقتی که می‌نویسی قانون مثلا در سامانه ایتی آموز ما طول 6 ماه اخیر قانون نوشته ایستادیم. قانون که معلومات‌های مردم رو چه استفاده می‌بریم. مثلا وقتی ما در سامانه امیری میروم می‌نویسیم که ریزا گیوف رقم تلفنی ما پست الکترونی ما امور داده‌های ما در دیتابیس تو میرود در بعضی معلومات‌های تو چیکار می‌کنی با معلومات‌های ما باید دونو امیری با معلومات‌های ما چیکار میکند؟ آیا وارد میبرد در درک میفروشد؟ آیا میبرد با دیگر مقامات‌ها میتیاد؟ رقم شناسنامه مرا با کی میتی تو؟ ما چه تو را باور کنم؟ انا همون قانون‌ها میشود که ما تو را باور میکنم. اگر وقت قانون نباشد کو ما تو را باور کردن نمیتوانم. تو میدونی قانون امنیت اطلاعاتی مهم است ولی همین تلگرام امنیت اطلاعاتی ما را ندارد، یوتیوب امنیت اطلاعاتی ما را ندارد، اینستاگرام ندارد. اینا تنها مکانی هستن برای تبلیغات. تمام. راست یا فقط برای تبلیغات میشن یعنی چه بگم یا فقط اینسترومنت میشن یا فقط اسباب بله برای یعنی کاری ما را پیش بردن. مثلا ما مثال وقتی که من اینا شاگرد میگیرم مثال اینا ما معلمم ما پایتون درس میدم و ما دارم ویدیو رو خدمت که آدم‌ها یعنی میدونم آدم‌ها شاگرد من میشوند من باید ویدیوها را روی میکنم. یعنی مثال من میتونم البته هر یک آدم در شخصا روان کنم بله اما آدم این چونی من میتونم فقط یک کانال شخصی کنم که در همون جمع ویدیو من میپرتم و فورواردینگ مسیجز یعنی وقتی که با یک از دیگر روان میکنم من همون را منع میکنم که آدم‌ها مثال مرا با یک از دیگر روان نکنم. این چونی سیوینگ کانتنت настройки داره تلگرام. مثلا من اورانی زاپت میکنم ریستریکت میکنم. مثلا من زاپت میکنم با ثبت کردنی کانتنتی کانال ما. یعنی کانال ما در وقتی که درسو هستن فقط آدمی که مثلا افیشیال خریدگی شاگردی من شدگیه فقط همون میدونه یعنی درسو را میخونه تمام وای نمیتونه که مثلا درس را بگیره باید جورای دیگه روی کنه. میتونم از این قانونهای تو نمیتونم ولی تو یگان جو قانون ننویسی تو شرطنامه با اونو میبندی. من نوشتگی نه با اونو شرطنامه میبندی شرطنامه رسما امضا رو میگیری. یعنی نیویورک که من وقتی که مثلا آدم میگه که اگر من شاگرد شدنیم من کورس شما خریدنیم من باید روی میکنم کی در دوام کورس چی یاد میگیره آدم کدوم موضوع میگه. اما فهمی اما تو شرطنامه میبندی با اونها یا کی نه؟ این چونی قانون ها این چون سلک هست که شرط های کورس با تاجیکی توزیع خدمت نوشتگی یعنی اسلوبیای کورس تاجیکی توزیع. بله ما میگم که با شرط ها اگر راضی باشه نویسیم و وقتی که آدم میگه که
ҳо ака курса харидорӣ мекунам ин маъно ура дорад ки аллакай ҳамаи ҳамун чизи равон кардагӣ мара одам дидагия яъне ман ҳатман ин чизоро ҳама шабка гузаштагӣ мебодои не ман фаҳмидам аммо гап дар нест ки вай ту чӣ хел вай одама исбот мекунӣ ки номи вай почта электронӣ мисол дар телеграм вай ном надорад хелош рақами телефонша надорӣ вай ҳатто номша намегузорад нуқтаву вергула ту чӣ хел исбот мекунӣ ки нуқтаву вергул ба қонуни ту розӣ аст вақти вай дуздӣ кард чӣ хел вай меёбӣ яъне ман одама информатсия лични вайда кор надорам не ман фаҳмидам нигоҳ кун дӯсти меҳрубон ман фаҳмидам ба гапи ту вале дар оянда вай метавонад дуздӣ кунад мисол ман агар нома нуқтаву вергул монум ба телефони мобилӣ курсоитро тамошо намекунам меравам OBS қати курсоитро комилан аз Telegram скрин рекординг мекунам ҳатто аз Udemy мешавад карда ин кора аз Udemy скрин рекординг Udemy бузургтарин платформаи омӯзишӣ аст аз IT омӯз ҳам ту метавонӣ скрин рекординг карда вале фарқати Udemy IT омӯз аз Telegram ҳамин аст ки мо қонунҳои расмӣ дорем ва ба одамони ҳақиқие ки дар сомонаи мо расмӣ IP адрес доранд IP адресҳои вайро дорем ҳоз ту ба сомонаи IT омӯз воришам мо IP адресро дорем хоб аз куҷо дуромадӣ почта электронии ту ҳатман дар уҷа аст ҳатмӣ аст почта электронии ту ҳатмӣ аст номи ту ҳатмӣ аст насаби ту дидем ки ту қалбакӣ ҳастӣ туро мо нобуд месозем аз уҷа рӯи рост вале дар Telegram ту ҳози навиштагии қонунҳо вай одам нуқтаву вергул ба ту маъное надорад ворид мешавад курси тура ба мисол ман ворид мешавам нуқтаву вергул скрин рекординг мекунам курсоитро мегирам мебарам дар ягон ҷойгӣ мефурӯшам чӣ хел ту ман исбот мекунӣ ман кардам ин кора чӣ хел исбот мекунӣ ту на IP адреси мара дорӣ Telegram ба ту ягон маълумоти мара намедиҳад на IP адреси мара дорӣ на номи мара медонӣ на почта электронии мара медонӣ на рақами мара медонӣ ман танҳо курса ба 200 рубле харидорӣ кардам вале мебарам дар ҳама шабакаҳои иҷтимоӣ дар дигар Telegram-ҳо боз ғорат мекунам мефурӯшам наметавонӣ фаҳмида дӯсти меҳрубон ин аст амнияти иттилоотӣ бале мисол ман шахсан барои чӣ амахел ин чизо албатта ки дар калима омадагия накард не ки ман вақте ки ҳамин чизоро ман дидам ки вақте ки ман дар Telegram мисол мекунам ин амахел условия дорад яъне даже ҳамун Telegram хечам одам ба болои ҳамаи ҳамин заптетҳо ҳаст роҳиш ки бигира информатсияро ман медонам шахсан ҳамин роҳша не одаме ки агар ҳамин корора карда битона барава ман мегӯям ҳаволаш бод чӣ кори мекунам намекунам ҳаволаш бод бигзор ҳамин одам чӣ кор мекунад ҳаволаш бод мегӯям не ки акай ризо барои то ҳозира ман амахел одам яъне мада вон нахӯрдай амахел одам мада вон не ки ман намедонам агар одам ҳамон хел меҳнат карда ихел чӣ кунад пожалуйста яъне чӣ кор мекунад не нигоҳ кун амирӣ хубу бад хоксорию бадӣ парвое надорад ба қонун мегӯяд ки ту бадӣ хуби хоксорӣ ту қонуна вайрон кардӣ ма фаҳмем то ҳозир мегӯӣ ки яхело боба бачаҳои зебоанд тоҷикони худ монанд бо одами бовиҷдонанд бла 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 вале одами бад миллат наҷот дин пӯст қавм надорад ягона роҳе ки одами бада ту метавонӣ қапидан ин ба тариқи қонун аст қонун бояд сомона дошта бошад ҳан ҳамун Telegram афсона аст қонуни Telegram дар ягон ҷо ба кор намеяд қонуне ки ту навиштӣ дар Telegram условие ки ту навиштӣ ман қабул кардам ва ҷавоби ҳа гуфтан исбот надорад ин комилан дурӯғ аст вай ҳичи аст ягон қонун нест ягон давлат қабул намекунад вая нест комилан нест ва мақсади ман он аст ки агар ки дар сомонаи худта дошта бошӣ ё ки дар IT омӯз гузори вай курса дар Udemy гузори вай курса дар намедонам ягон сомонаи худта дошта бошӣ хостинг бошад ту ба ҳар ҳол ва ё дузӣ мекунанд ма бовем ки 99% ягон одам бехатар нест ягон президент ягон CEO ягон ширкат ягон давлат бехатар нест одамони як кунҷии холием ҳаст ки ҳакерҳо метавонанд ҳакер кардан бале вале ба ҳар ҳол ҳамун қонунҳое ки мо менависем дар сомона ва расмият одаморо мегирем ҳамун ба мо кӯмак мерасонад ки онҳоро ёбем онҳоро ақаллан ҳеҷ кора накунем ба маҳбас барем одамони бадро бале ки вай курса сохт меҳнатҳои мора бале одамони бад бисёр бача одаморе ки мераванд аз талбандо маблағ медӯзанд аз модарони синни соли бисёр маблағ медӯзанд вале вай парвои синни солиту надорад парвои кориту надорад вай одами бад аст маълумотот мегирад мебарад дар дарк мефурӯшад чӣ гуфта метавонӣ ҳичи ҳамин қонунҳо ба мо кӯмак мерасонанд ки ин гуна одаморо кобем ёбем ақаллан ба маҳбас барем барои ҳамин нигоҳ кун дӯсти меҳрубон ширкатҳо Google, Facebook, Alif ҳамаи инҳо миллионҳо масриф мекунанд то ки мутахассисони киберамният биёранд қонун нависанд ҳуқуқшиносоро ба ҷои кор гиранд ки пагоҳ агар корем накунад маҳсулоташ барад ҳамон одам маҳкам кунад ақаллан вале Telegram ин open source аст ин кушодаасос аст ба инҳо бо ман танҳо шахсан Ризо Гӯев
ҳаргиз тиҷорат намекунад. Танҳо ма таблиғот мекунам дар ҷоҳат ширкатҳои худ ма, маҳсулотҳои худ ма, навораи худ ма, вале ҳаргиз ма бо онҳо бовар намекунам. ҳаргиз. хай ака ин интихоби ҳар кас, яъне мисол даже мисол ман бисёр дидагиам ки курсҳои яъне тоже мисол ҳамун Udemy ё дигар сайтам боша, ҳамунҷа курсҳое ки яъне гирифтагӣ дар дигар сайт, мисол сайти Sherwood ҳастай, мисол дар ҳамунҷа курсҳо бисёрш мисол партофтагиам мешава бигиришон. И хеле яъне бисёр яъне оҷи мо ака охир чӣ қадар и ай уровень вобастагӣ дорад. Мо бояд просто мо презент кунем ки оли мо то уровень рашидагӣ о кай мешавем, баъд агар мо ту имрӯз накунем ҳамун сомонара кай мо ту ба уровень меравем. 20 ака иҷа и хеле мисол одам на танҳо як проблема ира дорад, одам бо чанд проблема дорад. Мисол мо ай болои и фикро гузаштем, ай болои ҳамаи гузаштем, не ки фақат ки мо мисол натонистем то ҳамун фикрша омада. Мисол не знаю там ман метавонам бидурам домени хидма бихарим, яъне сайти хидма бикунам, бо дар кора ки вая нигоҳбин кардан дар кора. ана мас барами мо ба то ҳам хизмат расона пешниҳод мебарем. Udemy агар ки надорем миллиона биёр дар ин платформаҳо гузор, ана мо ҳамун як чанд фоизи худмона мегирем барои ҳамун кора кардан. Мо ба то ҳосил метиҳем, амният метиҳем, курсро нигоҳбин мекунем, апдейт мекунем, бехатарши ҳимоя мекунем ва 30% мегирем, андоз меспорем, ҳатто андози тура мо меспорем. фаҳмидӣ? Оли дар инҷа андоз бо гап аст, ту соҳибкори расмӣ буданат гап аст, дигарон меян ки паго туро мебарам маҳкам мекунам барои кор кардан. Яъне андоз наспоридана дар кишварӣ вобаста аз кишваре ки ту зиндагӣ мекунӣ. Вале мисол дар Лаҳистон ма аз ҳар як коре ки мекунам ма андоз меспорам. Ҳар як коре ки мисол ЗУС меспорем барои саломатӣ, барои пенсия, чӣ қадар даромад, мисол то 800 евро агар даромад биёрӣ андоз намеспорӣ. Вале аз 800 зиёд кишид ту бояд ки мисол фикр кунӣ. Қонунҳо бе ҳуқуқшиносо қати кор кардан кор, мисол дӯсти меҳрубон, тиҷорат зебо аст ки тура калон мекунад, вале бояд қонунӣ кардан наковая. Қонун расман озод кардан наковая ки чунки мисол ба Telegram равӣ, ба Dark Web равӣ, ба дигарҳо равӣ, як рӯз нерӯз пешбо метавӣ. Ҳамин конкурскунро равӣ, ман ҳамин одамои андоз меспоран ё ки намеспоран. Ман намедонам баростӣ. Яъне қадар миллион бояд даромад меёран. Андоз споран накунто ки давлат пеш равад, ҷомеа пеш равад, оянда пенсия равӣ. яъне ин чизо ҳаст ки бисёри ҷавонҳо мутаассифона бисёри соҳибкорро мад назарон, то одамое ки бисёр маҳорати зебо доранд намеомӯзанд ин чизора. Бояд ки омӯхтин, амнияти компютерро бояд омӯхт, дар ҳақиқат ки омӯхтинро. Ва агар ки ба Telegram вобаста шавем, дӯсти азиз, 20 сол дигар хе мерем бо 20 сол дигар. Ин аз ман ту вобаста аст. На ман ту. Ёки накавози мо просто бояд привиличивад накунем да кори ки мисол мо кардесем. Агар мо ҳозир кори дар бораи масштабни гап занем, ҳо гапиш мо рост ака, мо бояд обязательно мисол любой одаме ки гуфти гапо тиҷорати худша дорад, бояд ки сомона чи худша дошта боша, не ки гап сари и ки аю сомона мо да чӣ фоида. Мо да ай сомона буквально ягон фоида нест ака. Ва чиза ма гаранти қати гуфтам метавонам, мисол ман айтани худам мисол барои худам медонам ки аю сомонае ки ман мекунам да ягон фоида намерасад. Ва ай Telegram буквально ягон фарқият намекунад ҳамун сомонаи ман. Ва ака бо як чизи дигар ки мисол ҳозир тоҷикои худмон мисол бисёр ҳастанд, гарантия метавонам ака, мисол ай 100 нафар мумкин 80 нафараш Telegram бидонад чӣ ва ҳамагӣ 50 нафараш почтаи электронӣ дошта бошад. ин чиз факта мисол ҳамсинфои қатима хондагиам, мисол мо дар мактаби президентӣ хондагием, дар мактаби президентӣ хондагием, ҳамсинфоем ки синф 11 будем, вақте ки баъд дар сайти маркази миллии тестӣ мо дар тест споридан дар кори ҳамунчун одамо бахшона почтаи электронӣ сохтам. яъне ака мо дар сад қарор дорем да, ин сад ҳамо наметавонем як бора мо бигем ки ина сайти мо бидурен як бора мисол шумо электрони почта қатӣ регистратсия кунед, мо ин кора як бора кардан наметавонем ака. Мо албатта гапои шумо ака дар плани мо ҳаст, фақат ки мо бояд ки қадам ба қадам тои планмона барем. яъне мо як бора хел уровни боло рафта наметавонем, мо бояд қадам ба қадам да тои уровина. Хоб ям хел мешавад. албатта ки ҳастам плани мо да, фақат ки қадам ба қадам рафтан дорад. мо як бора парида наметавонем. Ин ҳам рост вобаста ба почта электронӣ ту дар ҳақиқат рост ҳастӣ, чунки мутаассифона бисёри бачаҳо истифода мебаранд. вале дар ҳамун технологияи иттилоотӣ ҳам ҳатто мо аввалин коре ки мекунем аз почта электронӣ оғоз мекунем. вале бале, аммо ин бо ма фикр мекунем ки ин масъулияти ҳар яки мост. мау ту мо одамоне ки дар ҷони онлайнӣ мехоҳем ширкат созему, тиҷорат дошта бошему, як фоидае ба технологияу, ба айтиу, ба барномасозию, ба илм орем, мо бояд дар ин бора гап занем. Нагем ки дигар Telegram намедонам як
پشت الکترونیک نوشتن حتما یاد گیرن بچه‌ها بسیار گام میزنن که ما جای کار آیتی نگیرتم در حالی که پشت الکترونیک نوشتن نمیتونن چه تو جای کار بگیرن درست این بود در حقیقت که زیبا ولی کی بعد اولین نوار ما انتظار میشم از امیری در باره با زبان تاجیکی در وبنامه یوتیوبی احتمال زیاد تو آخر ماه فوریه احتمال زیاد یعنی 90% احتمال که تو آخر ماه فوریه ما همه کارش بود میکنیم و انشالله به خواست خدا ما پوبلیکاسی هم میکنیم فهمم چی خیلی است این مثال دوم کورسی هستی نه یا که سوم کورس سوم چند سال دیگر میخونی 1 سال چی است نقشه ها که نصیب باشد بعد از دانشگاه نقشه ها خیلی راست دیگه کورس اول بینیم همچون پروگرام انجینیر یگان جدا همین جدا کار کردن در کار برای چرا از حال تجربه آموزی نمیروی چرا از حال تجربه آموزی نمیروی یاندکس پاندکس نیست در اونجا با چه شرکت ها برخوردی ایتی من گفتم که نرفتم رفتی اوکی این چیزا همشون هستن که اینجا هیچ مشکلی نیستن و برای همین خود تو وقتی بود کردن الکی نه تنها پروسا استاژور یعنی استاژور بلکه کارگر خاطر بود جونیور شده کار کنیم و تو با فکرم که تو درجه میدل رفتن الکی خیلی تجربه زیاد میگیریم و باز نقشه های دیگر را ریالیزاسیا کردن میگیریم ولی من شخصا فکر میکنم در یک جا در مدت زیاد ایستادن که کامفورت زون میشه و это не есть хорошо چه که مدام میگن یعنی کار خوب نمیشه و کامفورت زون وقتی که میشه اویستا هم زون ایت میدان میشه و تو هیچ نمیکنی که چه درد چیزای همه طرف یعنی برای همین در یک جا ایستادن یعنی کم میساوی توی با فکر شخصی ما یعنی البته یعنی منطقه تنو خونه را در داری تو میتونی یک جورا پولی یک جورا دیگه در پترزبورگ گیری پترزبورگ شهر زیباست تو متخصص ایتی هستی ولی با تو چرا مکان لازم است در سایه ایتی چرا مکان لازم است من درباره جو ندارم که من در نظر دارم که ایمینا میتونم یعنی در یک شرکت فهمم یعنی در سایه در کارنامه اوکی بله راست 100% این منم طرف دارم بله من هم طرف دارم که مثال کمتر خوب نمیشه یعنی مثال وقتی که در خیلی فکر کنم 6 ماه 1 سال در یک جا کار کردی الکی کمتر ایواز کردن در کار خاطر به جای کوریتا یعنی وظیفه کوریتا یعنی یا اینکه پاویشه کمتر یک وظیفه تا کماندا تا как минимум مثال ایتی خیلی همه جا کماندا دارن مثال یعنی کماندا داره همه ایتو هست سو کماندا تا как минимум علیش میکنی که کارگرا محیط کمتر ایواز میشه و این به نهایت خوب یعنی تاثیر میرسونه به آدم 100% دوستی مهربان 100% منم طرفدار هستم و این در حقیقت که با امیر صحبت کردم امیری براستی بسیار کارهای بزرگ میکنه در اینستاگرام برای سایه ایتی ولی در یوتیوب هم بسیار کارهای زیبا میکنه ببینید همه نوارا رایگان با شما گذاشته است از همون کدهایی که یا که همون امتحانایی که در اینترویو میان برای آینده براستی تماشا کنید من توصیه میکنم ما خودم بسیار تماشا نمیکنم نوارهای امیری را درباره همین نوار آخرانش ولی اگر که یگان نواری زیبا کند که با زبان تاجیکی باشد بعد ما با امیری صحبت کردیم درباره ما امیدوارم که نوار آیندهش انتظار اگر که با زبان تاجیکی باشد با زبان روسی تماشا نمیکنم ما روی راست میگم در روش امیری نوار روسی تماشا نمیکنم я понимаю по-русски я не хочу говорить по-русски спасибо большое نه اگه یگان جای گفتی که پو نفهمیش هم نیست ما شما خود میفهمید چه خیلی ما ویدیوها نخوزی ما وقتای اخیر یعنی ویدیوهای ما در تاجیکی بودن درباره وقتی ما ویدیوهای سوالای اینترویو را ویدیو خدستم مثلا چند وقت بله وای نورا ما پیسانه یا اونو پوتی بود چی بود بعد از برنامه که داری کو یک برنامه ولاگ داری بله من میخوام یک وبنامه دیگر ساز با زبان روسی امیری راشن امیری انگ و مثلا سیاحت رفتی به یگان کشور دیگر من خیلی لحظه دارم مثلا اگه ما یک وبنامه دارم مثلا اگه سیاحت رفتم با زبان انگلیسی دوچه صحبت میشه که در اونجا میگذاری ولی با زبان تاجیکی در یک وبنامه تا که مثلا یک زبان مثلا ما چه میستر بیست دارد انگلیش دارد راشن دارد اسپانیش دارد که زیبا است مثلا زبان را باید علاوه نکنید چون که اینا مردم با کانفلیکت یک از مقدسات است و مثل دین و مثل ملت زبان هم است که مردم میتواند
камтарак хашм дошта бошад ба ҳамин ина мисол футболбозо бо забони русӣ гап задан дар ҷоми осиё ҳама бачаон дид аммо беҳтарин кора карда ба ё вале бо забон эҳтиром накарда чунки ино чизои муҳим ҳастанд ва агар ки амири ҳамин кора кунад дар оянда ма бароси тамошо мекунам ҳар як наворе ки бо забони тоҷикӣ ҳаст ҳамчун дӯсти онлайнӣ гап нест хай видеои мо дар ин видео мо бениҳоят зиёд кӯшиш кардастем айболои видео кор кардастем ва хай ният дорем ки ба ҳамин вақтҳои мешидагӣ хай ки тамом кунем тезтар видеоро мо публикатсия кунем дар ҳамин сомонаи ютуб боварӣ дорам одамо дақиқа маъқул мешавад ва ҳозирам касе ки мисол даже мисол ман веб-программирование айно саркардагӣ дар ютуб фаҳмондагиам да JavaScript мисол асосша фаҳмондагӣ яъни ман фақат асосша мефаҳмонам бача барое ки ман худам веб барномасоз нестам да ман худам просто соҳаи ман искусствени интеллектай аммо ман мехоҳам ки мисол одаморо дар мири сад камтарак боло бардоштан гирам камам бошам ман мисол HTML CSS JS ман то дараҷаи ягон фронтенд девелопер намедонам ман фақат чизе ки худам медонам даже ман барои ҳамон видеоҳо пешакӣ худам омӯхтагиам ай видеоҳо баъд видео када фаҳмондагиам ки тоҷикӣ када фаҳмонам 100% ҳама ҳамин дӯсти меҳрубон мо аз модармо таваллуд нашидем ҳамаша намедонем танҳо кадо накун яъне чизе ки ма писанд аст ту мекунӣ ҳамон кора на мисол бачаҳое ҳастанд ки дар амрико зиндагӣ мекунанд соати кори ширкатҳои бузург дар кор вале парвое надоранд ки як муҳтаво эҷод кунанд барои тоҷикона тоҷикӣ бо забони тоҷикӣ ва ман мехоҳам ки ҳамин бачаҳое ки наворҳои илмӣ мекунед хоҳиш мекунед ба забони тоҷикӣ кунед ба забони инглисӣ метавонед сайёҳӣ кунед ба забони русӣ сайёҳӣ кунед чунки онҳо оқа муҳим нестанд он наворҳо зиёд аст дар ҷони онлайнӣ ба мо лозим нест сайёҳати шуморо дидан бо забони тоҷикӣ ба мо лозим аст ки илми шуморо дидан бо забони тоҷикӣ чунки бачаҳое ки дар Кулоб, дар Хуҷанд, дар Бадахшон, дар Душанбе як бачак дар YouTube менависад забони барномасозӣ омӯхтан намеёбад як муҳтавои сифати баланд забони бо забони инглисӣ аст вале намефаҳмад бача забони инглисиро ай русиро намефаҳмад аммо тоҷикӣ бошад ақаллан медонад ки чӣ гап аст як харитае меёбад як роҳеро меёбад ва коре ки ту мекунӣ амирӣ дар ҳақиқат ки зебост сипоси фаровон барои ҳамун лайкҳое ки дорӣ умедворам ки идома додан мегирӣ ва ман интизор ҳастам аз навори дигарат ва агар ягон тавсиё дошта бошем марҳамат чунки ма бояд ки бале равон бас аз имрӯз 4 соат буд чанд соат буд суҳбат кард 5 соати 12 дақиқа бале мо алака шумо 40 минут гап застем фақат гуфтанем ки держим за вас кулачки как говорится мисол мо шуморо балечки кардесем шумо фақат ба пеш видеотон зур жад кардесем реально видеотон ака дигаи чи ака ҳама беҳтарин мақсад фақат ба пеш сипос фаровон дӯсти меҳрубон ташаккури зиёд амирӣ ма дар ҳақиқат шодум фахр мекунам ифтихор мекунам ки дӯсти ма аз ӯ тарафи уқёнус аз ӯ тарафи Петербург ба мисли ма фикрронӣ дорад ба мисли ма мехоҳад ки як навор эҷод кунад барои ҳамватанон барои тоҷикон барои тоҷикӣ тоҷикона ва насли нав аст сипос фаровон дӯсти азиз шаби хуш муваффақият ба дар оянда барои наворҳо ва ман интизори наворҳои нави шумо ҳамаро салом гӯ дӯстон майли хай дӯстони азизи онлайнӣ сипоси фаровон ба ҳар як шумо барои бо ма будан вау ин зебо буд ин суҳбатҳо ва ба фикрам бо моҳи марда бармегардем дар инҷа